بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ کہف پارٹ نمبر 12۔ اس کو ہم پارٹ شفٹوں میں ہم نے اس کو پڑھا ہوا ہے، تو آپ اس کی تلاوت سنیں، اس سے فائدہ اٹھائیں۔ قرآن پاک سننے کے ہر لفظ کے بدلے آپ کو 3 نیکیاں سننے کی ملتی ہیں خالی، باقی فحاشی اور یعنی آپ دیکھتے ہیں تو اس میں آپ کے گناہوں میں اضافہ ہوتا ہے، کمی نہیں ہوتی۔ اللہ ہمیں قرآن سیکھنے کی، اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ یہ سورہ آپ کو دجال کے فتنہ سے محفوظ رکھنے والی صورت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فما استطاعوا ان يظهروا وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا صدق اللہ العظیم۔ سورہ کہف ہم نے اللہ کا شکر سے کمپلیٹ کر دی ہے۔ اس کو آپ پڑھیں، سنیں۔ اللہ ہم سب کو قرآن سیکھنے کی توفیق عطا فرمائے۔